عليكم البنات، كي راكم دايرين؟ لاباس عليكم؟ اموركم كلشي على خير وبخير؟ كنتمنى تكونوا لاباس. Bonjour les filles, j'espère que vous allez bien. Voilà, aujourd'hui on va faire des tomates, des sauces tomates pour la pizza, pour les spaghettis, pour tout ce que vous voulez. Tous les tomates, j'ai des tomates que j'ai pelées d'avance pour pas qu'ils soient trop longs. J'ai des oignons aussi que j'ai pelés. Je vais le couper. J'ai des trucs, des herbes. J'ai 2 branches de céleri. J'ai du thym. Voilà. Et j'ai du romarin. Voilà. voilà البنات. عندي هنايا كي سميتو بعد هذا العرعر ولا ما عرف كي سميتو كليل الجبال جاب لي الله بحال سميتو هكذا. هذا عندي هنايا 2 عويدات نتاع الكرافس، وعندي هنايا الزعتره. ومن بعد غادي نزيد عليها من بعد من غادي يطيب كلشي غادي نزيد عليه شويه تاع القزبر وشويه نتاع الثومه. Voilà les filles, une fois que tout est cuit, je vais rajouter un peu d'ail et un peu de sel et un peu de coriandre. D'accord? Maintenant, je vais couper mes oignons en des gros morceaux. Après, je vais écraser mes tomates pour sortir maximum des pépins et le jus. Voilà البنات، غادي نرفد المطيشه نتاعي، غادي نضغط عليها باش نخرج لها كاع ديك الزريعه، وداك الماء اللي فيها الزياده تاع الماء اللي فيها كامل غادي نخرجو ونقطعها حتى البصله نتاعي. واحد القطعه كبيره، ماشي غادي نقطعها صغيره خاطر من غادي طيب غادي نطحن كلشي، وغادي نوري لكم عاود من بعد كي داير. واخا فوالا البنات، دابا راني سطنت عليها هذه، خرجت منها كاع داك الماء اللي كان فيها زياده والزريعه اللي كانت فيها، والبصله قطعتها هكذا. راكم تشوفوا كيفاش قطعتها، ما قطعتهاش صغيره باش تعذبكم ولا شي حاجه، لخاطر غادي طيب وغادي نطحنوها كلشي بالميكسور. غادي نطحنوها، ما غادي يبقى فيها والو، ما يشقاش الواحد يعذب راسو يزيد في الخدمه. Voilà les filles, mes tomates, je les ai écrasées, j'ai sorti toutes les graines et tout le jus qu'il y avait en trop. Mes oignons, je les ai coupés en gros. Vous voyez comment? Les quartiers sont assez gros quand même, parce qu'une fois cuit, on va les mixer. Ça sert à rien qu'on se prenne la tête. Et voilà, et tout ça, c'est ça que j'ai sorti. Vous voyez le jus que j'ai sorti, les grains. Tout ça, c'était un trop dedans. Et voilà, شفتوا البنات شحال خرجت منها تاع الماء والزريعه اللي كانت فيها زياده. دابا في الساعه غادي من طيب في الساعه غادي تشرب الماء نتاعها، ما تبقاش جاريه بزاف، ونبقاو نشوفوا كيفاش نديروا لها باش نيبسوها ولا شي حاجه. واخا دابا غادي نجيب الكاميله نتاعي ونديرها فيها ونقشع عليها النار. Voilà les filles, je vais chercher ma marmite. On va mettre tout ça dedans dans la marmite et je allume le feu. Voilà, j'ai mis tout dans ma marmite. J'ai mis les oignons en bas. J'ai mis les tomates. Il me reste celle-là. Je vais attendre un petit peu que ça baisse un petit peu la cocotte, parce que là, elle est pleine. Et je le remets avec les herbes. Avec tous les herbes que j'ai ici. D'accord? Et le reste. Après, on va mettre l'ail, un peu de coriandre et de sel. D'accord? Et les épices. Si on a envie de mettre les épices, on les met. C'est pas de problème. Hein? Moi, j'aime bien. Hein? فوالا البنات بالسياسه غادي ملي نطيب كلشي هادشي غادي تنقص لي هادشي اللي في الكاميله تاعي خاطر عامره، غادي نزيد عليها هذا باقي لي هنا شويه تاع المطيشه، ومن بعد نزيد عليها هذا الربيع كاع هاد المنسمات ونزيدوا عليها الثومه والقزبر والعطريه. اللي عنده الغرض يزيد العطريه، انا كندير فيها العطريه وكندير فيها كلشي شويه من كلشي وصافي. ومن طيب غادي نتلاقاو.
انا البنات راني دابا رجعت عندكم. المطيشه نتاعنا راه طابت شربات الماء نتاعها. فوالا لي في nos tomates ils sont bien cuites. Je vais enlever toutes les branches de thym et de romarin. بعدين نقلع البنات هاد العروشه، هاد العدويدات نتاع الزعتره، وخليتها حتى بردت تماما باش ما تحرقليش الميكسر نتاعي. ولا ليسي فريمون كي ديفيان فواد، سينو vous allez brûler le mixeur. Voilà. J'ai enlevé les branches de thym. Voilà. Le romarin. انا البنات حيد دوك العريشات نتاع الزعتره و سميتو الاخر كيمشي لي سبحان الله لا يثبتنا على الشهاده، كتمشي لي سميتو عرعار ولا ما نعرف كي سميتو. المهم وريته لكم واخا ما سمعتوش السميه نتاعو راكم تعرفوا واش تا هو. دابا غادي نطحن كلشي هذا الشيء ونتلاقاو باش نعمروه. Je vais commencer à remplir mes bocaux. Tout doucement. بديت كنعمر البنات القراعي نتاعي. راه جات عاقده ما شاء الله، ولاني فيها واحد المذاق اش غنقول لكم. Il est épaisse comme il faut pour les sauces, pour la pizza, pour ce que vous voulez, pour les poissons, pour bref, tout ce qu'on aime avec cette sauce là, on peut le faire. كلشي البنات تقدروا ديروه فاش ما بغيتو، في الحوت، في المعجنات، في بيتزا، في المهم في العدس، في اللوبيا، في الحمص، المهم داكشي الطاجين تقدروا ديروها في كلشي. vous pouvez la mettre partout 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 dans le tagine, dans les pois chiches, les lentilles, les haricots, tout ce que vous aimez dans le tagine tout simplement, dans le tagine de légumes, partout on peut la mettre partout. Il est très très bon. Même on pourrait même mettre juste une louche comme ça dans la poêle et casser 2 œufs. C'est très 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 bon et c'est facile à faire. Voilà au dernier moment. Voilà. Voilà البنات راني دابا ساليت عندكم. نمسحوا لهم كلشي هاد البلايص هكذا باش ما يبقاش فيهم شي حاجه، باش ما يخسروا لكمش. ندوزو عليهم كاملين نقيوهم. لي في فو بيان نيتويي لي بو faut pas laisser l'air qui rentre parce qu'il y a s'il y a de l'air qui rentre il va pourrir. Voilà. شفتوا البنات القوام تاعها كي دايره، شفتوا كي دايره. واخا قليتو الحوت، واخا درتو الحوت في الفران، واخا المهم ديروها في كلشي اللي بغيتو، وراه كتخرجت رائعه. فوالا البنات دابا انا ساليت غادي نسدها. فوالا نسدها كامله وغادي نعمق نديرها في هاد القميله باش نديرها نعمقهم باش يتعقموا. غنديرهم هنا باش يتعقموا. شي خطرات سبحان الله بان كيتلف كنمشيو للهضره الله يثبتنا على الشهاده وصافي. هذا خرجت منه 4 بنات من هاد الكبار
درت منهم 4 واحد صغير. وهاد المطيشه شفتها كتكون في السوق رخيصه، الواحد يستغل الفرصه ويطيب سيدنا رمضان ولا هكذا كل يوم العام طويل العام كامل. Je vais les mettre dans ma marmite. Les filles, il y a des fois, sur le marché, il y a des tomates. La saison de tomates, c'est pas cher. Voilà. Ouf, le coup, il me le prend pas toute. Je vais la mettre dans la grande, là où il y avait les tomates, je vais la laver, la mettre dedans. voilà البنات، هاد القبيله ما ترفدهمليش كاملين، وانا ما بغيتش نزيد عليا الخدمه. غندير فين طيبت المطيشات غادي نغسلها ونديرها فيهم. Bonjour les filles, vous allez bien? J'espère que vous allez bien. السلام عليكم البنات، كي راكم دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا لاباس. وانا المطيشه نتاعنا دابا موجوده، غادي نخرجها دابا الماء باردين. دابا غادي نخرجها. طيبي لي في ديروا لي فوا كاريمون. maintenant on va la sortir. فوالا شفتوا البنات، ما خصكمش تخرجوها من الماء سخون مع الاخرين. Voilà les filles, notre tomate il est fini. Maintenant il suffit juste de la nettoyer, la sécher et la mettre dans un placard avec les courses et quand vous en aurez besoin. Il faut vérifier quand même qu'il a, vous voyez, regardez, qu'il a la languette, il se tire pas facilement. Hein. Je l'ai ouvert, là il est fermé. Je l'ouvre, il faut vérifier toujours. Si la languette il s'ouvre facilement, ça veut dire qu'il n'est pas bien stérilisé. Il va être périmé tout de suite. Il va pourrir. Alors il faut toujours vérifier que la languette tient bien. Et voilà. Tous, il faut le vérifier. C'est là aussi, tous. البنات خصكم دائما تجبدوا هاد الكاوتشو هذا. اذا كيتحيد لكم في الساعه كيتجبد في الساعه كنا راه ما تعقمش مزيان. شي خطرات كيوقع، انا نعلم لكم بها باش ما تطيحوش في الفخ. دسوها هكذا، ونهار اللي تمشيو عندها تلقاوها حماضه صافي خسرات. فوالا لي في maintenant tout est fini. فوالا غنجي ورا البنات دابا غادي نمسحوها، نجي نزيفوها كامله، نيبسو كل شيء ونسوها في واحد البلاكار فين كتعدلوا الحوايج نتاعكم تاع الماكله. فوالا ça y suffit et vous l'avez au portée de main. واخا يلا غادي تلقاوها فوقاش ما بغيتوها. واخا قلت لكم كيما قلت لكم البارح، واخا ترفدوا غير 2 معالق ديروهم في المقله وتهرسوا عليهم البيض صافي نتوما قضيتوا شغلكم. الا كنتم مزروبين بحال الناس اللي كيدخلوا من العمل، كاين نساء الله يحكوا في العوان يكونوا في العمل برا، من يدخلوا يبغيو غير شي حاجه باش يهز بالزربه، هذه ديريها في الساعه، ترمي شويه تاع الجلبانه في المقله وترمي عليها 2 معالق من هذا وتهرسي عليها 3 ولا 4 البيضات، صافي الغدا نتاعك موجود ولا العشاء نتاعك. Voilà. Et ben, je vous souhaite bon appétit les filles. J'espère que vous allez faire des bonnes recettes avec cette recette justement, ces tomates là. Et vous allez me dire des nouvelles. Et je vous souhaite bon appétit. كنتمنى البنات ديروا بها شي حاجه زوينه وتعجبكم وتقولوها لي في التعليقات نتاعكم. وما تنساوش دعموني، لايكات، لي زابوني، فعلوا الجرس باش يوصلكم كل جديد. انا اللي في نوبلي با دو سابوني، دو لايكي دي كومونتي. جو سويت بون ابيتي، بالصحه والراحه البنات، الشهيه طيبه. السلام عليكم. اوفر. Bonjour les filles, vous allez bien? J'espère que vous allez bien. السلام عليكم البنات، كي راكم دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا لاباس. وانا المطيشه نتاعنا
دابا موجوده. غادي نخرجها دابا، الماء باردين. دابا غادي نخرجها. Vous avez vu les filles, je donne des poids carrément. Hein? Maintenant on va la sortir. شتو البنات، ما خصكمش تخرجوها من الماء سخون مع الاخرين. Voilà les filles, notre tomate il est fini. Maintenant il suffit juste de la nettoyer, la sécher et la mettre dans un placard avec les courses et quand vous en aurez besoin. Il faut vérifier quand même qu'il a, voyez, regardez, qu'il a linguette, il se tire pas facilement. Hein. Je l'ai ouvert, là il est fermé. Je l'ouvre, il faut vérifier toujours. Si la linguette il s'ouvre facilement, ça veut dire qu'il n'est pas bien stérilisé. Il va être périmé tout de suite. Il va pourrir. Alors il faut toujours vérifier que la languette tient bien. Et voilà. Tous, il faut le vérifier. C'est là aussi, tous. البنات خصكم دائما تجبدوا هاد الكاوتشو هذا. اذا كيتحيد لكم في الساعه كيتجبد في الساعه كنا راه ما تعقمش مزيان. شي خطرات كيوقع. انا نعلم لكم بها باش ما تطيحوش في الفخ. دسوها هكذا، كل نهار اللي تمشيو عندها تلقاوها حماضه صافي خسرات. فوالا لي في maintenant tout est fini. فوالا غنجي ورا البنات. دابا غادي نمسحوها، نجي نزيفوها كامله، نيبسو كلشي ونسوها في واحد البلاكار فين كتعدلوا الحوايج نتاعكم تاع الماكله. فوالا ça y suffit et vous l'avez au portée de main. واخا يلا غادي تلقاوها فوقاش ما بغيتوها. واخا قلت لكم كيما قلت لكم البارح، واخا ترفدوا غير 2 معالق ديروهم في المقله تهرسوا عليهم البيض صافي نتوما قضيتوا شغلكم. الا كنتم مزروبين بحال الناس اللي كيدخلوا من العمل، كاين نساء الله يحكوا في العوان يكونوا في العمل برا، من يدخلوا يبغيو غير شي حاجه دي باش يهز بالزربه، هذه ديريها في الساعه، ترمي شويه تاع الجلبانه في المقله وترمي عليها 2 معالق من هادو وتهرسي عليها 3 ولا 4 البيضات، صافي الغدا نتاعك موجود ولا العشاء نتاعك. Voilà. Et ben, je vous souhaite bon appétit les filles. J'espère que vous allez faire des bonnes recettes avec cette recette justement, ces tomates là. Et vous allez me dire des nouvelles. Et je vous souhaite bon appétit. كنتمنى البنات ديروا بها شي حاجه زوينه وتعجبكم وتقولوها لي في التعليقات نتاعكم. وما تنساوش دعموني، لايكات، لي زابوني، فعلوا الجرس باش يوصلكم كل جديد. انا اللي في نوبلي با دي سابوني، دو لايكي، دي كومونتي. جو سويت بون ابيتي، بالصحه والراحه البنات، الشهيه طيبه. السلام عليكم، au revoir.